آندا پئیں۔ اچھا۔ اے کیا ہے؟ اے کیا ہے؟ بس۔ درود پڑھو محمد و آل محمد۔ مجلس دی قبولیت دی خاطر درود پڑھو۔ اجازت ہے سارے محباں دی؟ سب توں زیادہ تھوڑا میں پڑھݨے۔ ساݙے بھرا ہن، میݙے عزیز ہن، رسول دی دھی انہیں دی پھوڑی قبول فرما۔ حضرت شبیر دی اماں تہاݙا ٹر آیا، قبول فرما۔ میݙا اللہ بحق محمد و آل محمد ساݙے گناہ معاف فرما۔ مالک ساݙیاں خطائیں معاف فرماوے۔ حوصلے چ ٻیٹھے ہو ہݨ؟ بالکل حوصلے چ آ جاؤ، سکون چ آ جاؤ۔ میں ایویں پڑھ چھوڑاں۔ مامی مام اچ سݨدے پئے ہو، چونکہ آوݨا لازماً ہا، حاضری ہے، گھر ہے اور میݙے بھرا ہے۔ سݨدے پئے ہو بابا؟ تو ہݨ تقسیم ہو ڳئی، عجیب عجیب تقسیم ہو چکی ہے۔ اس تقسیم اچ ہر کوئی ٹردا پھردا ودے، لنگر پاݨی ہر شے تو دیکھا دکھائی، آمنا سامنا، جی، جلال کمال، پستی بلندی۔ تو ذکر حسین اللہ نے مومن دے کیتے بخشش دا راہ بݨا چھوڑیا۔ یا علی۔ سݨدے ٻیٹھے ہو؟ ولا ہݨ میں کیا اظہار کراں، جو مومن، محب، حبدار۔ سݨدے پئے ہو؟ شیعہ اور محبین۔ سݨدے ٻیٹھے ہو بابا؟ تو اللہ نے ساݙی بخشش دی خاطر مودت محمد و آل محمد جیڑھی آپ رکھی اس، اوہا مودت دا حکم مومن کوں ݙتس۔ کہیں کوں ݙتے سی؟ مومن کوں۔ او نہ جیڑھا چائی ونڄے تے ولا لڳا ونڄے تے ولا ونڄ جی ترڑے پھنڈے، میں تیکوں کیویں چاتے، میں کیݙی وݙی داد ݙتی ہے۔ ہیں؟ چلو، ڳالھ مکی تو میں قصیدہ پیش کراں۔ کیڑھی ڳالھ کیتی میں؟ جیڑھی آپ مودت رکھی اس، اوہا مومن کوں آکھیس، ملائکہ کوں آکھیس، ایمان والے کوں آکھیس، جو اے او میں گھر بݨائے، اے او خاندان بݨائے، جنہیں دی مودت سب توں پہلے میں اللہ آپ قبول کیتی۔ اے ہݨ داد مل نہیں ڳئی۔ ہے بابا، ٻیا میں کیا کرݨے کجھ؟ ٻیا تے کجھ نہیں کرݨا، ایہو ذکر ہی سݨݨے۔ جی، تو جیڑھی سب توں پہلے اللہ آپ قبول کیتی۔ سݨدے ٻیٹھے ہو؟ اللہ آپ، سب توں پہلے اللہ نے، جی، سپر طاقت، لم یلد ولم یولد، لا شریک اللہ نے، جی، فیصلہ کیتے، جی، جو اے تہاݙی بخشش ہن، میݙی بقا ہن۔ میݙی بقا ہن۔ انہاں دے محنت نال، تعارف نال میں اللہ دی پہچان تھئی ہے۔ میݙا دین پھیلے۔ انہیں ایسی پرچار کیتے میݙی ذات دے متعلق۔ جی، میکوں اڄ توݨی خبر نہیں لڳی ڳئی۔ خان صاحبا، جاڳدے ٻیٹھے ہو؟ میکوں سمجھ نہیں لڳدی۔ جی، کوئی بندہ جو پچھے، جی، کہیں دے کولوں، بھئی اے زمین تیݙی ہے؟ کہیں زمیندار کولوں پچھے جو اے زمین، اے مربعے، اے تیݙی ہے زمین؟ اللہ ڄاݨے کون میݙی ڳالھ سمجھیسی۔ میݙے وطن آلے، جی، یا میکوں کوئی آکھے چا، ہاں سئیں، اے مربعے تیݙن؟ میں آکھساں، ہاں سئیں میݙن، میں ایں زمین دا مالک ہاں، انہیں مربعیں دا میں مالک ہاں۔ تے او بندہ میکوں آکھے، زمین ہے تے اللہ دی، توں کیویں مالک ہئیں؟ ہاں۔ ابا سئیں موبائل کوں بند چا کر ابا، میں ٻیڑی کندھی لیندا پیا۔ بند کر ݙتے گھنٹی، چلو ٹھیک ہے۔ کنہائیں دے موبائل تے وڄدے رہندن، انہیں کوں ولا بند کرݨ دا ݙا نہیں آندا۔ او سڄے کھٻے ݙیہدن، کوئی ہے جیڑھا بٹن تے ہتھ رکھے۔ سݨدے ٻیٹھے ہو میݙی ڳالھ دے کوئی نال تھئیں؟ میں پڑھ کیا ڳیا؟ ہیں؟ میکوں او بندہ آکھ سڳدے، کیڑھی ڳالھ؟ توں آہدی زمین میݙی ہے۔ جی، توں جو آہدے اے میݙی ہے، میکوں ݙس ہاں، زمین تے کیندی ہے؟ او سارے کھل کے ٻولو۔ جی، ذرا کھل کے ٻول میݙے نال، تیݙے اتے پرچہ کوئی نہیں ݙیندا۔ ہائے، او چند بندے لڳے ڳئن تے چلے جاون، او چلے ڳئن۔ چلو لحظہ ساہ کڈھسن، وت روٹی پاݨی، یہ وہ سارا پروگرام، اخیر دنیا داری ہے، کھاوݨ پیوݨ، ساہ کڈھ کے ولا جگر دی طاقت لڳسی۔ توجہ ہے میݙے پاسے؟ تو اے زمین کیندی ہے؟ او بندہ میکوں آکھسی، اے زمین اللہ دی ہے۔ توں آہدی، توں کیا آہدی؟ میݙی ہے۔ توں آہدی میݙی ہے، زمین اللہ دی ہے۔ جی، ولا او بندہ پچھے، اچھا زمین تے ہے اللہ دی، توں جو آہدے میݙی ہے، اے کیویں تیݙی ہے؟ تے میں آکھساں، میں خریدی ہے۔ نہ، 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 نہ۔ انہیں جملیں کوں کندھی کون لاوے؟ ولا میں کیا آکھساں؟ میں خریدی ہے۔ میں کیا کیتی ہے؟ خریدی ہے۔ جی، خریدی ہے۔ جی، توں اللہ دی زمین خرید کر کے، ہیں، آکھے اے میݙی ہے۔ حسین اکبر ݙے کے آکھے، جنت میݙی نہیں؟ ہائے ہائے۔ ٻیٹھے ہو، اٹھی ڳئے ہو؟ حسین، اپݨی قیمت ݙیکھ، حسین دی قیمت ݙیکھ۔ جی، میں صدقے تھی پاواں۔ جی، کچھ بات کر ڳیاں جنہیں کوں سمجھ آ ڳئی ہے۔ اٹھیو بھئی۔ جی، اے ہے پراݨی ذاکری دا نظم و ضبط۔ سݨدے ٻیٹھے ہو؟ آہدا پیا تصویر محمد عربی دی تے یک لخت براق توں لہہ پئی۔ او لڳا زخم شدید علی اکبر کوں، رت چشمہ بݨ کے وہہ پئی، وہہ پئی۔ او لڳا زخم شدید علی اکبر کوں، رت چشمہ بݨ کے وہہ پئی، وہہ پئی۔ ذاکر ایویں پڑھدے ہن جیویں میں پڑھدا کھڑا۔ ہݨ اتھائیں بزرگ ذاکر پڑھدے رہندے ہن، اتھائیں رک ویندے ہن۔ او آہدن، پچھو اپݨے پیر دے سوہݨے ٻچڑے کولوں، کیڑھی ڳل جو علی اکبر برچھی توں زیادہ کوئی درد ہئی؟ جی، او پڑھدے رہندے ہن۔ او کھا درد ڳیا علی اکبر کوں، تے جیڑھی وطن تے دکھیا رہ ڳئی، او کیتا موت نے حملہ اوں ویلے، جݙاں مس اکبر دی، اکبر دی۔ روݨ، روݨ ݙے، روݨ ݙے، روݨ ݙے، روݨ۔ او کھا درد ڳیا علی اکبر کوں، رت چشمہ بݨ کے کھا درد ڳیا علی اکبر کوں، تے جیڑھی وطن تے دکھیا۔ میں ناں نہیں چاتا، رہ ڳئی۔ او کیتا موت نے حملہ اوں ویلے، جݙاں مس اکبر دی۔